أسماؤه الحسنى بطه بادية، واليوم جاء بها جماد الثانية. لو أحمد ما حاز إلا أنه يدعى أبا الزهراء فهذه كافية. بس لو يسمون رسول الله أبا الزهراء كافي. لو أحمد ما حاز إلا أنه يدعى أبا الزهراء فهذه كافية. هي فاطم أولى بكل صفاتها، لا ما لفاطمة بنت أحمد ثانية. إن قلت مريم، إن قلت مريم فهي سيدة لها، وكذاك كلثم في النساء وآسيا. بل في الورى فوق الرجال تسودت لتكون آمرة عليهم ناهية، فيها الأتى وتباهل ومودة أدلت خيوطا من سنا زاهية. من هذه السيدة صديقة منصورة معصومة طهر مباركة بتول زاكية. إن قلت فاطمة يعانقني الشذا، بصلاة مسك للجنائن عالية. ملكها عدنا ارواح حب فاطم، ملكها وصارت مو ملك لنا، ملكها عرش قلوبنا اصبح ملكها، حب الملكة ارواح البرية. صلوات بين الكواكب خلاق، بين الكواكب خلاق، رب العرش زهرة وتفوح هذا المساء براض النبي زهرة. خلي الزمن يلتهب ضدنا ويذب زهرة، بهالفرحة قلبي صبح شطير طار وعلي علي، وما يهمني ذنبي لو ان ميزانه يثقال علي، بالحشر باكر سند يوقف شفيعي علي. وياه ام الحسن فخر النساء الزهرة. صلوات.